تنهنجي ميزن تي طرحين طعام اچن، کائن ڪانگ ڪتا، جهوٺا جام بچن. آئون ڪيئن لوڻ چکان، آئون ڪيئن لوڻ چکان، آئون ڪيئن لوڻ چکان، آئون ڪيئن لوڻ چکان، منهنجا ماروئڙا روزا روز رکن، منهنجا سانگيئڙا روزا روز رکن. ناظرين ميهڙ انڊس هاء وي تي مختلف ڳوٺن کان آيل ٻوڏ متاثرن جي واهر نه ٿي، کليل آسمان هيٺ ويٺل ڳوٺ پکيئڙا ماڇي جي رهواسي نوجوان بک ۽ گرمي جي سٽ نه سهندي فوت ٿي ويو. ايس ايس نيوز جي رپورٽر دربان کوکر موجب ٻوڏ متاثر خاندان جي ڪيترن ئي ڏينهن کان واهر نه ٿيڻ سبب شفيق پٽ نثار سولنگي بک ۽ گرمي سبب فوت ٿي ويو، نينگر جي مڙهه مٿان ڀينرون ۽ مائٽ هنجون هاريندا رهيا، امڙ کي بيهوشي جا دورا پوڻ لڳا. ناظرين وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لا ڏسندا رهو S S news web channel اسان جي چينل کي لائيڪ ۽ سبسڪرائيب ڪرڻ نه وساريندا.